ہاں۔ لحم طیر مما اشتہوا۔ ایلم کنا سوک چکاتا کباب انگا انت گڑاس اوفتا است خواہے، منشا خواہے، اوفتے رسینگو جنت ٹی۔ ایلم کنا چکا کبابا بہشتی آ تالا تیٹی سوا دھڑنگو، نعمت آ بھگی ءِ، نعمت آ کباب ءِ، چک اسٹ ءِ، کھپت بھگی ءِ، کھپت کباب ءِ۔ بھگی ءِ چاسہ، کباب ءِ چاسہ۔ ہاں، بھگی ہمودے سیخ ٹی بھگیرہ تہ، کباب ہمودے ایلم کنا سیخ ٹی پوغا کباب کیرہ۔ چک اسٹ ءِ، نعمت بھگی ءِ، نعمت کباب۔ سورہ واقعہ ہر کس آن ہرفیس کاسہ ہرفیس۔ اسٹ ءِ بدن۔ حور عین کامثال اللؤلؤ المكنون۔ حوراک ڈل خنی آ، دا اوفتا تعریف۔ حوراک ڈل خنی آ، 70 حور اسہ مومن ءِ۔ 70 حور اسہ مومن ءِ رسینگ۔ مگر کنا ایلم آک، اللہ جل جلالہ عم نوالہ عز برہانہ دا مہمانی ءِ بہشتی آ بندغ آتا۔ اللہ جل جلالہ اوفتے بہشتی او ایلم کنا چوٹ بیرفو، اوفتا سیتنا پا دز بندغ، اوفتا کلیک، اوفتا پیش کلیک، ایلم کنا تار مروک جواہر نا۔ العیاذ باللہ، ابو جہل، ابو طالب پیغمبر نا الہ، حضرت علی نا باوہ، پیغمبر سائیں آ ساہ قربان کریک، ہمودے ایلم کنا اللہ جل جلالہ دوزخ نا چوٹ بیرفو، دا چوٹ آتا گرمی آن ایلم کنا مغز نا ملی لہر کرو، گرانز آتا پیشن۔ دا آسان عذاب ءِ پیغمبر غوث کن۔ کنا ایلم نے کنے میار الیپک، نے کنے فخر الیپک، میار نا وجہ غان دا دنیا نا کاریم تے گندہ غا کینہ۔ انتئے ابو طالب کہی نا وخت آ بس پیغمبر سائیں بسنہ، کاٹم اس توس، ایلو کافر آک بسنو توسنو، ابو جہل آک توسنو، ابو لہب آک توسنو، ایلم کنا پیغمبر سائیں حضرت ابو طالب ءِ پارے الہ خفے تو، بھاز تورے خف ٹی تا، پارے خف ٹی کنا پار، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ قیامت نا دے ای پیغمبر نا ذمہ وار جنت آ کس۔ ایلم کنا ابو طالب پارے، اخترت النار علی العار، اختیار کرے خاخرے مخلوق نا مخنگے ہفر۔ ایلم کنا یعنی مخلوق نا رواج آن دا برام آتیٹی، دا سانگ آتیٹی، دا چھربری تیٹی، دا کاریم تیٹی یعنی مخلوق نا رواج ءِ ہفنہ، خدا نا ملامتی آن خلیک۔ ثلة من الأولين، حور عين كأمثال اللؤلؤ المكنون، جزاء بما كانوا يعملون، لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما۔ مگر قیامت نا دے لغو ہیت ہنوفس، دا دنیا نا جلسہ ٹی لغو ہیت مرے، غلطو ہیت مرے، خرابو ہیت مرے، دہنو ہیت بنوفس، یعنی راستو ہیت بنور، جوانو ہیت بنور، سلام نا لفظ ءِ تین تین تو پارور، ایلم کنا ہنینو ہیت تین تین تو پارور کہ اللہ جل جلالہ عم نوالہ عز برہانہ ننا زیہا بھلو مہر کرینے، بھلو رحم کرینے، بھلو احسان کرینے۔ درود شریف خواننگ۔ اللہ جل جلالہ عم نوالہ عز برہانہ ذات فرمایانے کنا ایلم، انت فرمائے، ذرنی ومن خلقت، ذرنی ومن خلقت وحیدا وجعلت له مالا ممدودا وبنين شهودا ومهدت له تمهيدا إنه كان لآياتنا عنيدا سأرهقه صعودا۔ سورہ مدثر ءِ، سپارہ 27۔ اللہ پاک فرمائنگ ٹی ءِ، ذرنی ومن خلقت، اے کنا محبوب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، ای نیان خدا قیامت نا دے اوفتا ایمان ءِ ہرفوفٹ، اوفتا فیتیان پا ایمان نا نی ذمہ وار افیس۔ گڑا نی کنا خدا نا حکم آتے بنفتا، کنا حکم آتے بنفتا، راست ءِ بنفتا، دروغ ءِ بنفتا، حلال ءِ بنف، حرام ءِ بنف، جوان انگا کسر ءِ نشان ایتے، گندہ غا کسر ءِ اوفتے رماغ، باقی نے آ ہندا سے۔ اوکا پد ہلک ہلک اونا فائدہ ءِ ہفتو، گڑا الے کنے، الے ہمودے۔ الے کنے۔ دا خدا نا قہر نا غران کس۔ الے کنے، الے ہمودے، ومن خلقت وحیدا، کہ خدا اودے یکہ پیدا کریٹ، اونا پیدا کننگ ٹی کنتو خدا تو کس شریک اف۔ لمہ نا پھڈ ٹی ای خدا اودے یکہ پیدا کریٹ، مگر اونا ابا اماں شیر جبے شریک کریرہ، حاجی عبداللہ شاہ ءِ شریک کریرہ، گاجی ءِ شریک کریرہ، عمر ءِ شریک کریرہ، شاہی ءِ شریک کریرہ، بلنوش ءِ شریک کریرہ، سیدان پا ایلو دیرے نوک بندہ ءِ شریک کریرہ، اللہ رکھا ءِ شریک کریرہ، جمشید ءِ شریک کریرہ۔ مگر کنتو خدا تو کس شریک افک۔